نکاح اس عبادت مگر اس شریعت مطابق کرن یہ یہ چھ صاف ٹوک کا بالکل شریعت مطابق نہیں کرن کی البتہ اخ چیز چھ کرن شریعت مطابق سگو خطبہ پڑھن کیا کیا پڑھن تو اس ناو بوزن حضرت مولانا الیاس صاحب رحمتہ اللہ علیہ علاوالن پیر سون دی میون دی بہرحال تم اس گسن جائے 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 بیانات کرنی گئی میوات کوت گئی اور لکھوں حال اس کی حضرت فرمو تمن یہ بستی کہنز دپس آج مسلمان بستی فرمو ہو اپر بستی دپس تم غیر مسلم حضرت فرمو تم تو تہ کیا فرق چھو تم تس سوگ کلس پہ تہ چھو سوگ کلس پہ تم تس کان سمت مائن تہ چھو کان سمت تم تس یون ترائی تہ چھو یون ترائی تم تس لنگوٹ گنڈن تہ پاردک نہ خاص اہتمام کی تہ چھو لنگوٹ گنڈن تم چھو گہسی لیوان اندر تہ چھو گہسی لیوان تم تم پتل گئے تہ تم پتل گئے تمہارے ان کے درمیان کیا فرق ہے تمہ دوس اجی مولوی صاحب کیوں فرق نہیں فرق تو ہے کیا کیا فرق ہے ان کا نکاح پنڈت پڑھاتا ہے ہمارا نکاح تو مولوی پڑھاتا ہے ہاں ان کا نکاح تمن نکاح پڑھنا تم ذات پنڈت اس پڑھن مولوی صاحب وہ اگر وچھو مسلمان خاندر غیر مسلم خاندر آخ راشن فرق ہے بلکہ ہما تھا یہ گنڈ گنڈ مسلمان چھن گنڈ گنڈ تھون بیت یل خوب خدا اس کی اس لیے دوستو میں وہ نہیں کس کی نکاح کرتے اس غلط گسن کیا کیا دلیل گسن رسومات کرتے اس جہیز کرتے اس پد ملالیت کرتے اس گسن اور ہاش کرتے ظلم کرن نشن وجو کوڑ مل جیسی دوبری مل جیسی اتنے دے بھی چے مون فون لے یمن مگر گسن جو ظلم جاش آ ظلم چھ گسن سارے ہاش چھن تسے آسن کی آج ہاش چھ آسن تم گسن حساب رسی جانتس کیا حساب رسی آج ہاش چھ تم تم ہائی نہ جانتو دروازے یتان سزا تلن چاکن اتے کچ شوہر کیا اسی چھ نہ واتن مسئل واریا ظلم کرن کیا انتہا درد ظلم کرن خاندان سی سو سلوک نہ کرن تی ون سی کی یہ فرموش رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا سون نی جی تدا میوٹ مدور اللہ اکبر فرمو کہ اگر کا انسان اخ لکم تل یہ پلنائی پنس بچس مسن کاشس سنتر کاش کیا ایم کور خیرات کی یہ پلنون مائی محبت سان پنس بچس پلنونس اگر زوی آسن تو اپرائی تے کس حرج چھن کی اگر باقی آسن کم از کم پلناوس امس شوہرس کیا میلے صدقہ ثواب کیا زن کر صدق وجہ اخرت سلو کر کمس پنس بچس اکیس حدیث پاکس من یل بز خوش آسن کیا خاندارا اور چیر پہن مسکراتا ہوا چہرہ خاندارنی تہ کورس بڑ کھند پیشانی سان کیا کلام یور خر پاٹ ور پاٹ وغیرہ ہوئی آج پہ فونس پہ آن چلان کت وات تو بہرحال کھند پیشانی حدیث پاکس من سات زس اکس بیس مسکرا وچت آن تمہ سات پروردگار تسکرا روایتس من ہے وجہ وجہ چکت روایتس من شیطان ترومت یہ سا سمندرس پہ تخت کت پہ اصل تخت کت تمس برمودا ٹرینگل کیا تور تھوم لگت دوس سوزن ہمن چیلے چانٹین کمن چیلے چانٹین سوزن گھو کرو کام تو شام دیزیو رپورٹ شام واتن تم چیلے چانٹے ون سا کیا کورت فلن کرنو نماز قزا اچھا بے تھٹ کہیں کورت نا فلن رٹن رشوت یہ مجرے دن کنس حالانکہ نماز تہ ترانو شراب تہ چانو سری پہ اخ کھوچ کھوچی کیا ون کیا کیا کور دہس اگر کیا رپورٹ پیش کر میں نے آج کور کہین کیا کور توتہ کورم تھوڑا کیا بہت بڑ یہ سا مائ محبت سان روزن کیا مے دپ یہ لڑایا گھن زان آز تلو فتن بہ آز بیٹھس کچنس مزے کتہ دہس بیٹھس کتہ کچنس مزے تو مے کر گھس لڑائی گھن پان وی خاندار آو تم ون کتھ مے خاندارنہ ہچنو مے الٹ جواب ہو ونوم الٹ یل الٹ گو تو گو تم تم مے تم مے مے گو زیٹھ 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 بس خاندار ذرا شرارتی پہن تم تو تین دب پوچھ کمس خاندار تم دس برقس تف تو یہ بہت پانے مزہ وضاحت کر حدیث پاکس من ام پتہ شیطان بوڑ شیطان لکت شیطانس نالمت کرن کیا کیا چھ کرن ہمن کور نہ کنسے نالمت نالمت چھ کرن شاباش ٹھیک ڈپٹی میون کیا چھ سے نائب چھ سے سوال ام کیا کور بظاہر کور نہ واریہ خطرناک کور زِ خاندار دور ام کیا خاندان دن دور پان وی گو معلوم سپدو شیطان چھ خوش گھن یل گھرس من لڑائی آس نوز باللہ من ذالک آخری کلام حدیث پاکس من یت گھرس من لڑائی آس کیا پان ون
پانون مول چون یہ شڑن سے شڑ چون مل سے بالکل سوز بس ز پانون چون حالان شڑ گمت بالک تمن تمن شرم یوان دمن تا چھ مول غلط قسم وغیرہ ہوئی یم چھ لڑائی آسن تمی گرمن چھ پروردگار یہ دوہرا بھی تجا جان مے کن ہاں تمی گرمن چھ پروردگار خیر برکت واپس نیون خیر برکت سچ روزن خیر برکت رستی دوستو سانن گرمن کت کڑی خیر برکت بس تیلی ییلس دامن رٹو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم